دروت ءُ درہبات، شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، فروری ءِ ماہ بندات بوتگ، انچو شما سرپد ات۔ اے ماہ ءَ سے جتا جتائیں مزنیں مراگش بوہگ ءَ ایں۔ ما شمارا اے مراگشانی احوالاں دئیں کہ اے مراگشانی توکا چے چے است انت۔ اولی مراگش کہ آ بوہگ ءَ انت، آ 13، 14، 15 ءَ ماں کیچ ءَ چہ بلوچستان اکیڈمی کیچ ءِ نیمگ ءَ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر کہ ما اے شعر ءَ واناں، شما آئی ءَ زانے۔ کدی بیت من نزاناں منی آگہی چہ وابا، من ءَ ہچ شفا نہ داتا دل اشکریں کتابا۔ جی ہو، عطا شاد۔ اے مراگش عطا شاد ءِ نام ءَ برجمینگ بوہگ ءَ انت، بلوچستان اکیڈمی ءِ کارگس ءَ ماں تعلیمی چوک ءَ۔ المی ءَ اے مراگش ءِ تہا بہر بزورے کہ اے مراگش ءِ تہا پینل ڈسکشن ہواریں کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر، نبشتہ کار، کواس، زانتکار چہ ملک ءِ جتا جتا ہنداں آہگ ءَ انت ءُ اے دیوان ءِ تہا بہر زورگ ءَ انت۔ ایشی ءِ تہا مشاعرہ ہم استیں ءُ ایشی ءِ تہا ساز ءُ زیمل ہم استیں ءُ کتابانی دیمدرائی ہم استیں۔ من شمارا رمس یا تاریخ گوشت کہ 13، 14 فروری ءَ ماں تعلیمی چوک بلوچستان اکیڈمی ءِ کارگس ءَ اے مراگش ءَ المی ءَ بہر بزورے۔ دگہ یک پرارزشتیں مراگشے کہ آ بوہگ ءَ انت، مولوی عبداللہ پیشینی ءِ یک شعرے باز مشہوریں، ہو مکران، ہو مکران۔ اے ہما پہلوان ءَ جتا چنچو نامدار جوڑ بوتگ۔ جی ہو، ملا کمالان ہوت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی نامداریں پہلوان، داستان گوش، بلوچی عہدی کلاسیکل میوزک ءِ موسیقی ءِ کوہیں کلات ملا کمالان ہوت ءِ یادگاری ءَ یک پرمڑاہیں مزنیں کلاسیکی دیوانے 21 فروری ءَ ماں RCDC council گوادر ءَ برجم دارگ ءَ انت۔ اے دیوان ءَ ہم المی ءَ بہر بزورے کہ ایشی ءِ تہا بلوچی ءِ عہدی زیمر ءِ جوانیں نام ملا صالح، اسماعیل، عظیم بلوچ، پنڈوک ءُ سازگرانی تہا احمد وطن خواہ، باقی بلوچ ءُ دگہ بازیں کلاسیکل گشندہ اے مراگش ءِ تہا ہوار انت گوں۔ انچو کہ پروگرام مراگش پدا نزیک بی، پدا ما شمارا ایشی ءِ سرجمیں حال ءَ دہیں۔ جی ہو، 21 فروری ءَ، 21 فروری 2023 ءَ ماں RCDC council ءَ اے مراگش بوہگ ءَ، ایشی ءِ تہا ساز زیمر ہم ہست، کلاسیکل ساز زیمر، کلاسیکل زیمر ءِ سرا پینل ڈسکشن ہم ہست ایں اور بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار کواس وتی نبشتانکاں واناں۔ جی ہو، دگہ یک پرارزشتیں مراگشے، انچو من شمارا پیسرا گوشت کہ اے ماہ سے مزنیں مراگش بوہگ ءَ۔ یک مراگشے کہ آ ہمک سال بی، یک دو سال انت کہ کووڈ 19 ءِ وجہ ءَ، کورونا ءِ سوب ءَ کہ استیں مراگش مہتل دارگ بوتگ، بلے امبری پدا اے مراگش برجم دارگ بوہگ ءَ انت۔ جی ہو، چہ RCDC council گوادر ءِ نیمگ ءَ گوادر کتاب مراگاہ۔ اے یک باز مزنیں مراگاہے، مراگشے کہ اے 23، 24، 25، 26 تاریخ ءَ تک گوادر ءَ بزاں کتابانی مراگاہ ایں، کتابانی میڑہ ایں، کتابانی بہارگاہ ایں۔ اودا ایوکا کتاب یا کتابانی سرا ایوکا گپ نہ بی، بلکیں اودا زبان ءِ سرا گپ بی، لبزانک ءِ سرا گپ بی، بلوچی شاعری ءِ سرا گپ بی، کتابانی دیمدرائی ہم بی، چہ بلوچستان ءُ بلوچستان ءَ چہ ڈن مزن نامیں نبشتہ کار، اردو ءُ بلوچی ءِ دوئیں نبشتہ کار کاہاں دیوان ءِ توکا بہر زورنت۔ گوستگیں سالاں شما شتگ ات، المی ءَ دیستگ ات، RCDC council ءِ اے مراگش، پرارزشتیں مراگش، اے مراگش ءَ المی ءَ بہر بزورے۔ 23، 24، 25، 26۔ اولی مراگاہ کہ آ بوہگ ءَ انت، آ ماں کیچ ءَ 13، 14 فروری ءَ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ عطا شاد ءِ یاتگیری ءَ۔ دومی مراگش کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی آئی ءَ کنگ ءَ انت، آ 21 فروری ءَ ماں RCDC council گوادر ءَ۔ او سیمی ہمے مراگاہ انت، کتاب مراگاہ کہ RCDC council ءِ نیمگ ءَ انت، 23، 24، 25، 26 فروری ءَ۔ اے مراگاہ المی ءَ بہر بزوریت۔ وش ءُ سلامت بات ات۔ History maker Balochi.